ئابدۇللا ئاكامدىن ئاللا رازى بولسۇن، تونۇشتۇرۇپ بەرگەنلىكلىرىدىن. نۆۋەتتە نىكاھنىڭ ئەھمىيىتى ھەققىدە سۆزلەپ بېرىش ئۈچۈن ئۇستازىمىز ھەبىبۇللا كۈسەن ئۇستازنى سەھنىگە دەۋەت قىلىمىز. قېنى، مەرھەمەت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇد ۋە سالاملار بولسۇن. ۋە شۇنداقلا مۇشۇ پائالىيەتنى تەشكىللىگەن مەڭتاي توي قىلاي ھەيئىتىگە ئاللانىڭ رەھمىتى، ھىدايىتى، مەغپىرىتى بولسۇن. چۈنكى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە، من سعى على حاجة أخيه المسلم كأنما اعتكف في مسجد النبي شهرا. يەنى بىر مۇسۇلماننىڭ ھاجىتىدىن چىقىش ئۈچۈن يول ماڭغان بولسا، پەيغەمبەرنىڭ مەسچىتىدە بىر ئاي ئېتىكاپ قىلغاننىڭ ئەجرىنى ئالىدۇ دېگەن ھەدىس بار. ئاللا مۇشۇ قېرىنداشلىرىمىزغا مۇشۇ ئەجىرنى بەرسۇن. شۇنىڭ ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ مەسچىتتە بىر ساھابە بىلەن ئېتىكاپ قىلىپ ئولتۇرغان ۋاقتىدا، بىر ئادەم كېلىپ، مانداق، مانداق بىر ئايال باركەن، مانداق بىر ئىش باركەن، دېگەنكى ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ، ماڭا ئانى ئىشنى قىلىپ كېلەيلى دېسە، ۋەي، بۇ بىز ئېتىكاپ تۇرساق دېسەك، ياق، ئا ئىش ئېتىكاپتىن نەچچە ھەسسە ئەۋزەل. ئەمدى بۇ ھەيئەت قېرىنداشلار ماڭا تېلېفون قىلىپ، مۇشۇنداق بىر پائالىيەت بار، سىز سۆزلەپ بەرسىلەر، ئىككى تېما بار. بىرسى نىكاھنىڭ، يەنى توي قىلىشنىڭكى ئەھمىيىتى، ئىككىنچىسى توي قىلىپ بولغاندىن كېيىن مەجبۇرىيەت دەپتۇ. مەن بىرىنچىسىنى سۆزلەي دېدىم. نېمىشقا دېگەن ۋاقتىدا، ئەسلى بىرىنچىسى سۆزلەش كەتمەيدىغان بىر تېمىدا، ئاسان. چۈنكى نىكاھنىڭ ئەھمىيىتىنى ھەممە ئادەم چۈشىنىدۇ. ئاغزىڭنى ئېتىۋالساڭلار قېشىڭلار، قېشىڭنى توسۇۋالساڭلار بەدىنىڭلار نىكاھنىڭ ئەھمىيىتىنى سۆزلەپ تۇرىدۇ. چۈنكى توي قىلىش، نىكاھ قىلىش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىز بىزنى ياراتقاندىلا بىزنىڭ ۋۇجۇدىمىزدا پروگراممىلىشىپ كەتكەن بىر مەسىلە. چۈنكى ھەر بىر مۇسۇلماننىڭ ياكى ھەر بىر ئىنساننىڭ بەخت-سائادىتى، كۆڭۈل خاتىرجەملىكى، ساغلاملىقى، پسىخىكىسىنىڭ نورماللىقى ۋە ھەتتا شۇ ئادەمنىڭ مۇكەممەل تاكامۇللۇقى توي قىلىش بابى بىلەن تولۇقلىنىدۇ. چۈنكى توي قىلمىغان ئادەم يېرىم ئادەم بولىدۇ. چۈنكى مەن بۇنى دېمىدىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قۇدرەت كامالىنى كۆرسىتىپ بېرىدىغان ئالامەتلەرنىڭ بىرى بولسا، سىلەرگە، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، سىلەردىن سىلەرگە بىر جۈپنى يارىتىپ بەردى دېدى. جۈپى دېگەن گەپ شۇنىڭ يېرىمى دېگەن گەپ. شۇڭا رەسۇلۇللا، إنما النساء شقائق الرجال. ئاياللار ئەرلەرنىڭ پارچىسىدۇر. يەنى بىز پارچىمىز بىلەن بىر يەرگە كەلگەن ۋاقىتتا ئانىڭدىن مۇكەممەل بولىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ نىكاھنىڭكى ئەھمىيىتىنى سۆزلەپ، ھەرقايسىڭنىڭ ۋاقتىنى ئېلىش ئەسلى بىر ئارتۇقچە گەپ. مەن شۇنىڭ ئۈچۈن بۇنى تاللىدىم. ئەمما ھەر ھالدا، مەن بىر دىنىي ئوقۇغۇچى بولۇش سۈپىتىم بىلەن، ئىككى ئېغىز بۇ ھەقتە سۆزلەي. قېرىنداشلار، 2009-يىلىسى ھارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭكى بىر تەتقىقاتى بار. 127 مىڭ ئادەمنىڭ ئۈستىدە قىلغان تەتقىقات. تەتقىقاتتا توي قىلغانلار بىلەن توي قىلمىغانلارنىڭ ئۆمرى، يەنى كىم سەل ئۇزۇنراق ياشايدۇ؟ ئانىڭدىن كېيىن ئۇلارنىڭ پسىخىكىسى، ساغلاملىقى، قايسى بەكرەك ساغلام بولىدۇ؟ ۋە قايسى بەكرەك قاتىل خاراكتېرلىك كېسەللەرگە گىرىپتار بولىدۇ دېگەن تەتقىقات تېمىسى. 127 مىڭ ئادەم قاتناشقان بولغان. بۇ تەتقىقاتنىڭ نەتىجىسى مۇنداق. توي قىلغانلارنىڭ ئۆمرى توي قىلمىغانلاردىن يۇقىرى، ئۇزۇن بولىدىكەن-دە. شۇڭا ئۆلۈپ كەتمەي، بالىدا ئۆلۈپ كەتمەي دېسەڭمۇ ۋاقتىدا توي قىلىڭلار. ۋە توردىكىلەر يەنە مەن دەپ ھەممىنى ئېتىراپ قىلىدىغان ھارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭكى تەتقىقاتى. ۋە ساغلاملىق جەھەتتىن، مەيلى پسىخىكا جەھەتتىن بولسۇن، مەيلى جىسمان، ھەر جەھەتتىن قېرىنداشلار، توي قىلغان ئادەمنىڭكى ساغلاملىق نىسبىتىگە قارىغاندا، توي قىلمىغانلارنىڭ يۈرەك كېسىلىگە گىرىپتار بولۇش نىسبىتى 82% دەپ. ھەم شۇ بىكار يۈرەك كېسىلى بولۇپ ئۇنداق يۈرگەندىن، مەن دېمىدىم بۇنى. مۇشۇ ئىلىم-پەن مۇشۇ ئۆزۈڭلار ئوقۇۋاتقان ياكى ئۆزۈڭلار ئېتىراپ قىلغان 127 مىڭ ئادەمنىڭ ئارىسىدىن بۇ چىققان نەتىجە بۇ. ئەمما دىنىمىز نېمە دەيدۇ، قېرىنداشلار؟ دىنىمىز دېگەندە بىر ئىنساننىڭ خاتىرجەملىكى، بەخت-سائادىتى، ھەتتا بىزنىڭ روھىمىزدا، قېرىنداشلار، بىر بوشلۇق بار. بۇنى دادىمىز، ئانىمىز، دوستىمىز توشقۇزالمايدۇ. قىز بالا بولسىڭىز، ئەر توشقۇزىدۇ، ئوغۇل بالا بولسىڭىز، ئايال توشقۇزىدۇ. بۇ بىز ئاللاھنىڭ بىزنى يارىتىشىلا مۇشۇنداق ياراتقانلىقى. شۇ وَمِنْ آيَاتِهِ، ئاللاھنىڭ ئەڭ قۇدرەت كامالىنى كۆرسىتىدىغان بىر ئالامەتلەرنىڭ بىرسى، سىلەردىن، ئۆزەڭلاردىن جۈپۈڭلارنى ياراتتى. يەنى، دېمەك، ئايال سېنىڭ بىر پارچەڭ. ئۇ پارچەڭ سەندە بولماي تۇرۇپ، سەن مۇكەممەل بولالمايسەن دېمەكچى. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بۇيرۇق قىلىپ، «وَأَنكِحُوا الْأَيَامَىٰ مِنكُمْ». ۋە توي قىلمىغانلارنى توي قىلىپ قويۇڭلار دەپ بۇيرۇق قىلىدۇ. بۇيرۇق ئەمەلىيەتتە ۋاجىپ، يەنى پەرزلىكنى تەقەززا قىلىدۇ. چوقۇم توي قىلىشىڭلار كېرەك. توي قىلىڭلار ۋە توي قىلمىغانلارنى ئۆيلەپ قويۇڭلار. رەسۇلۇللا دەيدۇ، «يا مَعْشَرَ الشَّبَابِ»، ئەي ياشلار گۇرۇھى، «مَنِ اسْتَطَاعَ مِنكُمُ الْبَاءَةَ فَلْيَتَزَوَّجْ». ئەگەر ساق بولساڭ، كېسەل بولمىساڭ، ئۆيلەن دەيدۇ. راست گەپ بار. ئەگەر سەن ئوغۇل بولساڭ، ئەر كىشى بولساڭ، ئۆيلەن. توي قىل. شۇڭا قۇرئانى كەرىمدىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلَنَا»، يەنى، «وَجَعَلْنَا لَهُمْ ذُرِّيَّةً وَأَزْوَاجًا» دېگەن بىر ئايەت بار. بىز ھەر قانداق پەيغەمبەرنى ئەۋەتكەن پەيغەمبەرنىڭ چوقۇم ئۇنىڭكى ئايالى بار دېگەن. يەنى، دېمەك، پەيغەمبەرلەر بويتاق ئەمەس دېمەك. بىز پەيغەمبەرلەرنى ئۈمىد قىلساق، بويتاق پەيغەمبەر يوق دېمەك. پەقەت ئىككى پەيغەمبەردە ئۆلىمالار تالىشىدۇ، ئىسا ئەلەيھىسسالام بىلەن يەھيا ئەلەيھىسسالام بەزىلەر توي قىلغان، بەزىلەر توي قىلمىغان دەيدۇ. ئەمما قالغان پۈتۈن پەيغەمبەرنى ئاللا دەيدۇ، بىز ئۇلارنىڭ بالىلىرى بارتى ھەم ئۇلارنىڭ ئاياللىرى بارتى دېگەن گەپ. يەنى توي قىلىش پەيغەمبەرلەرنىڭ سۈننىتى. شۇڭا رەسۇلۇللا توي قىلمىغانلار مەندىن ئەمەس دەپ ئۆتكەن. توي قىلىش ئارقىلىق بىز رەسۇلۇللانىڭ مۇھەببىتىگە ئېرىشەلەيمىز. يەنى بىر ئادەم توي قىلسا، رەسۇلۇللا بۇ ئادەمنى ياخشى كۆرىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «تَزَوَّجُوا الْوَلُودَ الْوَدُودَ» دەپ. سىلەر يېقىملىق، ئۆزۈڭلارغا ياقىدىغان، ياخشى، ناھايىتى كۆپ تۇغالايدىغان ئاياللار بىلەن توي قىلىۋېلىڭلار. چۈنكى مەن قىيامەت كۈنىسى ئۈممىتىمنىڭ كۆپلۈكى بىلەن پەخىر قىلىمەن، دەيدۇ. يەنى رەسۇلۇللانىڭ پەخىرلىنىشىگە بىز سەۋەب بولساق، ئەلۋەتتە رەسۇلۇللا بىزنى ياخشى كۆرىدۇ. بۇ ھەقتە ئايەت ھەدىسلەر بەك جىق، قېرىنداشلىرىمىز. ھەتتا بىر ھەدىستە، مەسىلەن، ناھايىتى مۇھىم بىر ھەدىس بار. پەيغەمبەر، ئىمام ئەلبانى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى ئەت-تەرغىب ۋە تەرھىب دېگەن كىتابىدا نەقىل قىلىدۇ. بىر ئادەم توي قىلسا، ئۇنىڭ دىنىنىڭ يېرىمى مۇكەممەل بولدى دەيدۇ. قالغان يېرىمىدە ئاللادىن قورقسۇن. بۇ نېمە دېگەن گەپ؟ توي قىلمىغانلارنىڭ دىنىنىڭ يېرىمى يوقما؟ بۇنداق گەپ ئەمەس بۇ. توي قىلمىغان نى تەقۋا ئالىملىرىمىز بار. بۇ يەر دېمەكچى بولغىنى، سېنىڭ دىنىڭنىڭ يېرىمى ئائىلىدە دېمەكچى. ئاش ئائىلىدە قىلغان پۈتۈن ئىشلىرىڭ ئىبادەت ۋە دىن دېمەكچى. يەنى، مەسىلەن، شۇ توي قىلىش ئۈچۈن ماڭغانلىرىڭ، شۇ يولدا خەجلىگەن پۇللىرىڭ، ئايالىڭغا خەجلىگەن پۇللىرىڭ، تويلۇقۇڭ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالىڭنىڭ ئاغزىغا سېلىپ قويغان بىر لوقما تامىقىڭ ئاللا يولىدا سەدىقە بولىدۇ دېگەن. ئاشۇلارغا ئېلىپ بەرگەن كىيىم، شۇ رەسۇلۇللا ھەدىس شەرىپتىن دېدى. سىلەرنىڭ ئەڭ، ئەڭ ئىمانىڭلار مۇكەممەل ئادەم، ئەخلاقلىق ئادەملەر دەپ بولۇپ، ئەڭ ياخشى ئادەملەر ئۆزىنىڭ ئائىلىسىگە ياخشى بولغان. ئائىلەڭ بولمىسا قانداق ياخشى بولالايسەن؟ سېنىڭ ياخشى دەپ رەسۇلۇللانىڭ نەزىرىدە، ئىسلامنىڭ نەزىرىدە ياخشى دېگەن بۇ ئۇنۋاننى ئېلىشىڭ ئۈچۈن سەن ئائىلە قۇرۇش كېرەك. دېمەك، بۇ ئائىلە بىر مۇسۇلماننىڭ دىنىنىڭ يېرىم ئائىلىسى بولىدۇ. بۇ بەك مۇھىم، قېرىنداشلار. يەنى سەن مىڭ كوچا تالاغا چىققاندا، ۋاي دوكتور، پروفېسسور، قارىجىم، ئۆلىما، مەشايىخ، ئۇستاز بولۇپ كەت، ئەسلى دىنىڭنىڭ يېرىمى ئۆيدە. سەن ئۆيدە قانداق؟ ئائىلەڭدە قانداق؟ بۇ كوچىغا پەدەز قىلىپ چىقىپ، گالوش تاقاپ چىقىپ، ساقالنى غىرلاپ چىقىپ، ۋاي قارىجىم، ماشائاللا، ھەرەمگە يەتتە قېتىم بارغان دېگەن بىلەن، ئائىلەڭ نېمە دەيدۇ سېنى؟ بالىلىرىڭ نېمە دەيدۇ سېنى؟ سەن قانداق ئائىلە قۇردۇڭ؟ بۇ يەردە دىن دېمەكچى. دىننىڭ يېرىمى مۇشۇ يەردە دېمەكچى. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ ھەقتە جىق سۆزلىدىم. لېكىن ئاخىرى سىلەرگە دەپ قويىدىغان بىر گەپ. بىز ھەممىمىز بىلىمىز، بىز بىر ئىرقىي قىرغىنچىلىققا يولۇقۇۋاتقان ۋە مىللەت سۈپىتىدە يوقىتىلىش ئۈچۈن دۈشمەنلەر تەرىپىدىن كېچە-كۈندۈز سۇيىقەست قىلىنىۋاتقان بىر مىللەت. بۇنى ھېچقانداق بىر ئۇيغۇرغا بۇ يوشۇرۇن ئەمەس. ۋە خىتايلار بۇنى يوشۇرمايلا ئوچۇق ئاشكارا تەشۋىق قىلىۋاتىدۇ. مەسىلەن، بىر ھەپتە بۇرۇن رىفىيانىڭ خەۋىرىدە ئاشۇ ئاپتونوم رايوننىڭ، ئاتالمىش ئاپتونوم رايوننىڭكى ئاتالمىش رەئىسلىرى ئاشۇ ئىدارە-ئىدارە، مەكتەپ-مەكتەپ كىرىپ، جۇڭخۇا مىللىتى بولۇش دەپ تەشۋىقات قىلغان دەۋاتىدۇ. نېمە گەپ جۇڭخۇا مىللىتى بولۇش دېگەن گەپ؟ خىتاي بولۇش دېگەن گەپ. يەنى مىللەت ئۇيغۇر دېگەن نەرسىنى قويماسلىق. خىتاينىڭ ئاساسى بۇ قېتىم پۈتۈن لاگېر مۇشۇ ھەممىسى بىر مىللەتنى يوقىتىش. ئۇنداق بولسا بىزگە ئەگەر بىر مىللىي غۇرۇرىمىز، مىللەتنى ئويلايدىغان، ئۇيغۇرنى ئويلايدىغان ياشلىرىمىز بولسا، توي قىلىش كېرەك ۋە ئۇيغۇر مىللىتىنى كۆپەيتىش ئۈچۈن ھەرىكەت قىلىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن ھازىر توي قىلىش دىنىي مەجبۇرىيەتنىڭ ئۈستىگە مىللىي مەجبۇرىيەت. مەن شۇنىڭ ئۈچۈن مەيدانلاردا مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئۇيغۇرلار بىلەن توي قىلىشنى تەشۋىق قىلىپ، بۇنى ھەم دىنىي، سىياسىي جەھەتتىن ھەم دىنىي، ھەم مىللىي مەجبۇرىيەت دەپ كېلىۋاتىدۇ. چۈنكى خىتايلار بىزنى ئۇيغۇر مىللەت سۈپىتىدە يوقىتىمەن دېسە، بىز قانداق قىلىمىز؟ بىز چەت ئەلگە ئاللانىڭ رەھمىتى ۋە شۇ چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىزنىڭ دۇئاسى بىلەن چەت ئەلگە چىقتۇق. ئەمدى ئۇلار بۇ يەردە مىللەت سۈپىتىدە يوقىلىشقا دۇچ كەلسە، بىز بۇ يەردە قانداق قىلىشىمىز كېرەك؟ بىز ئۈچۈن ئۇيغۇر قىممەتلىك بولۇشى كېرەك. چۈنكى شەرقىي تۈركىستان دېگەن تۇپراقنىڭ ساھىبى ئۇيغۇر. بىر ئەرەب كېلىپ مۇسۇلمان بولسىمۇ، بۇ يەردە بىر تۇپراق بار دەپ ئولتۇرمايدۇ، قېرىنداشلار. بۇ يەردىكى تۇپراقنى داۋا قىلىدىغىنى ئىسمى ئۇيغۇر بولغانلار داۋا قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى بىر مىللىي مەسىلە ۋە شۇنداقلا كوممۇنىستلارغا قارشى تۇرۇشنىڭ مۇھىم بىر تەركىبى دەپ بىلىش ياشلىرىمىز ئۈچۈن بەك مۇھىم، قېرىنداشلار. مەيلى قىزلىرىمىز بولسۇن، ھازىر بىز رەسمىي ھېلىقى ئىسمىمىز مۇسۇلمان بولغان بىلەن ماتېرىيالىست بولۇپ قالغان، تاسقانلىق توي قىلىش، ماددىغا بەك ئەھمىيەت بېرىش. رومانتىك، ئۆي تەييار، ماشىنا تەييار، ھەممىسى تەييار بولسا، ئاشۇ توي قىلىپ بوپلا، ئاشۇ بىر ئاي زادى بېرىپ، ئاشۇ شېرىن ئاي ئۆتكۈزىدىغان تەييار بولسا، پۇل دېگەننىڭ قاراس-قاراس بولسا، ئاندىن كېيىن، ئەي سەن بۇ، يەنى سەن ئۇ ماتېرىيالىستتىن نېمە پەرقىڭ قالدى؟ قېرىنداشلىرىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر سەن ساق بىر ئەر كىشى ساغلام بولسا، توي قىلسا بولىدۇ. خوش، ئەمدى ھازىر مەن بىلىمەن، بۇ توي قىلىشقا ئەڭ جىق توسال بولۇۋاتقان ئامىللارنىڭ بىرسى ئىقتىسادىي ئامىل. بۇنىڭ قېرىنداشلىرىمىز، بىز ئۆزئارا ئولتۇرۇشۇپ، بۇنى ھەل قىلىشنىڭ چارىسىنى تاپساق بولىدۇ. ئاللا ھەر قانداق ئادەمگە رىزىق بېرىشنى ۋەدە قىلغان، سەۋەب قىلساق رىزقىمىزنى چوقۇم بېرىدۇ. بىز مۇشۇنچىلا ئۇيغۇر تۇرۇپ، مۇشۇنچىلا بايلىرىمىز تۇرۇپ، مۇشۇنچىلا بىر ئادەملىرىمىز تۇرۇپ، بۇ ياشلىرىمىز پۇل يوق توي قىلالمىدۇق بولمايدۇ بۇ. بىز بۇلارنى مەسلىھەتلىشىپ بۇنىڭدىن كېيىن زادى قانداق قىلىپ بۇ مەسىلىنى ھەل قىلىمىز؟ مىللەتتىكى بۇ كەمبەغەللىكنى، بۇ يوقلۇقنى قانداق يوق قىلىمىز؟ مەسلىھەتلەشسەك قىلالايمىز، قېرىنداشلار، بۇ قىلايدىغان ئىش ئەمەس. ئۇيغۇرلار كەلگەن ياردەمنى ھەممىسىنى ئۇ بۇغداي، ئۇن، نېمە قىلىپ مىللەتنى تېخىمۇ قەلەندەرلەشتۈرۈپ، بۇنى قىلماي ئائىلە قۇرۇشىمىز كېرەك بىز. چۈنكى دۆلەت قۇرۇش ئائىلە قۇرۇشتىن باشلىنىدۇ. ساغلام ئائىلىسى بولمىغان مىللەت دۆلەت قۇرالمايدۇ، قېرىنداشلار. بىزنىڭ مۇسۇلمانلارنىڭ پۈتۈن بەخت-سائادىتى، بۇ دۇنيادىكى جەننىتى ئائىلىدە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئائىلىگە ئالاھىدە ئەھمىيەت بېرىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئىنشاللا بۇنىڭدىن كېيىن يىغىلىپ قالساق، بىز ئەسلى مۇشۇ توي قىلىشنى ئارزۇ قىلىۋاتقان، ئەمما مەلۇم توسالغۇ سەۋەبلىك توي قىلالمىغان ياشلارنىڭ دەردىنى ئاڭلاپ، بۇ توي قىلىش ھەيئىتى، ئۇستازلىرىمىز، ئالىم ئۆلىمالار بۇنى ھەل قىلىش كېرەك. بولمىسا مانا ئىچىدە توي قىلمايدىغانلار بولسا قولۇڭلارنى بىر كۆتۈرۈڭلار. ھەتتا مانا خوتۇنۇم قوي. نەچچىسى بار؟ تۆتى بارمۇ؟ تۆت بارمۇ، بىرسى بارمۇ؟ ھازىرچە. بۇ ئاللا بۇ توي قىلىشنى بىزنىڭ قېرىنداشلار، بۇ توي قىلمايدىغان ئادەم يوق. بۇ ئوغرىمۇ، قاراقچىمۇ، ئاللا بۇ بىزنىڭكى، بىزنىڭ بۇ تەبىئىي قانۇن يەنى. ئەمما دېگەندەك، مانا شۇ توي قىلىشقا توسال بولغان ئامىللارنى ھەممىمىز ئورتاق ھەل قىلىشىمىز كېرەك. ئىنشائاللا، مەن بۇ ھەقتە قولۇمدىن نېمە كەلسە، بۇنىڭ قىلىشقا تەييار ۋە ھەممىمىز ياشلىرىمىز بىلەن بۇ چىقىش يول تېپىشىمىز كېرەك. ئەي، تۈركىيەدە قېرىنداشلار، بىر يىل ھۈنەر ئۆگەنسە بىر ئادەم، كېلەر يىلى 20 مىڭ لىرا ئىشلەيدىغان بىر ھۈنەرمەن بولۇشقا مېنىڭ كۆزۈم يېتىدۇ. بىر ئادەمنىڭ بىر يىللىق چىقىمىنى كۆتۈرۈپ ھۈنەر ئۆگەنسە، كېلەر يىلى بىر ئائىلىنى قۇرالايدۇ. ئايالىم ياش بولغاندىن كېيىن ئاز-ماز ئىشلىسە، ئېلىپ كەتكىلى بولىدۇ. بىر جاپا تارتساقمۇ، لاگېردىكىلەر بىكار ئىشلەۋاتىدۇ. مېنىڭ بىر ئوقۇغۇچىم بارتى، ئاپام زاۋۇتتا ئىشلەيتتى دەيدۇ، خىتاينىڭ زاۋۇتىدا. 2 ئاي ئارمىلاۋەر دېسە، ئايدا بىر يىل بۇرۇن گەپ. ئايدا زاۋۇتقا 3000 كوي پۇل تۆلەيسەن دەپتۇ. رىپىئادا بىر قىز بالا قەشقەردە تۇرۇپ سۆزلىدى. نەچچە پۇل مائاش ئالسا، 200 كوي ئۇرىدۇ ئايدا دەۋاتىدۇ قەشقەر قېرىنداشلار. باشقا قېرىنداشلىرىمىزمۇ قىلىۋاتىدۇ. شۇڭا كۈچىمىزگە تايىنىپ، ئۆزىمىزنىڭ ھالال ئەمگىكىگە تايىنىپ بىر ئائىلە ئېلىپ كەتكىلى بولىدۇ. پەقەت بىر-بىرىمىزگە ئىگە چىققان ۋاقتىدا ۋە ياشلىرىمىزغا بىر نىشان كۆرسىتىلگەن ۋاقتىدا، ياشلىرىمىز بېلىنى باغلاپ، مۇشۇ بىر ئائىلە، بىر شەرقىي تۈركىستان دۆلىتىنىڭ بىر پارچىسى، بىر ھۈجەيرىسى، مەن بىر ساغلام ئائىلە قۇرسام، بىر دۆلەت قۇرۇلىدۇ دېگەن بىر چۈشەنچىگە كەلگەن ۋاقىتتا ئىشىمىز ھەل بولىدۇ. ئاللا ھەممەڭلارنى سالامەت قىلسۇن. ئاللا ھەممەڭلارنى ئەڭ يېقىن ۋاقتىدا ئائىلىلىك بولۇشقا نېسىپ قىلسۇن. ئاڭلاپ رەھمەت.